تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 688. در این برنامه هنرمندان همایون خرم، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 688 تک‌نوازان.